Alors, عدنا ونعودوا أحمد. Alors, vu que comme on a le cours, là, le chapitre تاع Saccharomyces cerevisiae, اللي هي la levure boulangère ou la levure gentille, donc on a une levure très dangereuse اللي هي la Cryptococcus ou la كيما يسموهما la Cryptococcus et la Cryptococcose. Alors c'est quoi la différence? Donc c'est la Cryptococcus, c'est le genre le pathogène ديالنا. La Cryptococcose اللي هي la maladie, le fait d'être infecté par la Cryptococcus. Alors par définition, la Cryptococcose, c'est une mycose, ça veut dire une maladie due à une mycète. Donc ça s'appelle une mycose qui est cosmopolite due à levure basidomycète capsulée. Alors il faut noter que la Cryptococcus, elle est capsulée, elle est caractérisée par la présence d'une capsule du genre Cryptococcus. Alors, elle survient habituellement chez les patients à risque immunodéprimé, CID1, hémopathie sévère. Alors, وين حتكون هذه la levure تاعنا généralement وين elle va se manifester. Alors généralement عند اللي يكونوا عندهم des problèmes في l'immunité ديالهم، عندهم مشاكل في المناعة، هاد لا كريبتوكوكوس راح تستغل الفرصة، لذلك نسموها انتهازية opportuniste. معناتها غير تشوفك الجهاز المناعي تاعك ضعيف، اوب سي لا وين تاتاكيك. تري بيان. لا دونك هما عطاو لكم امثله، قال لكم باغ اكزومبل اللي عندهم السيدا اي تو، ولا عندهم الامراض في لو سيستيم تاع الدم ديالهم اي تو، لي مالادي دودكين ولا لي اوف كورتيكوثيرابي، معناتها اللي يشربوا لي كورتيكويد ولا les greffes d'organes par exemple تاني. دونك كي تكون تدي ان greffe d'organes ça veut dire نقل العضو، دونك يمدوا لك اعضاء توجور تشرب دوابات اللي هي مضاده لجهاز المناعه. دونك الكور تاعك يكون ضعيف vu que راك تشرب ادويه ضد مناعتك، دونك هو يستغل الفرصه. بلا ما نطول لكم في لي كا، دونك ليسونسيال راكم فهمتوا بلي كي تكون غير تكون مناعتك ضعيفه راح يستغل الفرصه. Donc, la localisation clinique est la plus fréquente et la plus grave, c'est méningo-encéphalique. Donc, oui, il pratique la pathogénicité ou le darar dialo, c'est bien la partie de l'éminage encéphalique, ça veut dire race. Donc, vous savez c'est quoi la méningite, le marde. Les méninges, c'est des couches qui vont protéger le crâne ou l'encéphale. Ils s'appellent les méninges. Donc, la méningo-encéphalique, ça veut dire هذه المنطقة تاع السحايا اللي في الراس هو يحب التما يخدم. Alors, la méningite هو اسم المرض، التهاب السحايا. مينينجيت ا كريبتوكوك معناتها التهاب السحايا جانا من لي كريبتوكوك كيما يسموهم هما، مي ça veut dire la cryptococcus. Alors c'est une infection opportuniste, here we go again، نقولوا انتهازية grave pardon et une cause majeure de morbidité et mortalité chez les personnes vivant avec le VIH par exemple, ou un stade avancé. Donc, باش نكون فيها لكم بلي 15% des décès تاع VIH ولا les immunodéprimés يكون بهاد لا لوفيون. الوغ هنا باش برك الا اون سي جامي ما فهمتوش ولا يقول لك انتهازي والسبب الرئيسي في الوفيات. Très bien. Alors 2 grand 2 c'est l'agent pathogène. L'agent pathogène تاعنا ولا العامل الممرض ديالنا c'est la Cryptococcus neoformans. C'est اسم l'espèce plus précisément. Voilà. La classification de la Cryptococcus neoformans, le règne des fongies, le phylum des Basidomycotina, la classe des Basidiomycètes, l'ordre c'est Cryptococcal, genre Cryptococcus, espèce c'est Cryptococcus neoformans ou la qui met la forme parfaite asexuée, Phylobasidiella neoformans. Mais tout le monde regarde à l'aise Cryptococcus neoformans, mais
usthb.dz ما تعرفوش يصرا. Alors, شوية كيما حنا نقولوا historique, elle était isolée la première fois من un jus de fruits de pêche fermenté. هاد l'espèce elle est plus fréquemment isolée عند les pathologies humaines. Donc تصرى بزاف. Donc أكثر كريبتوكوكوس يقدروا يلقاوها عندنا سي بيان هذه لا نيوفورمانس. باسكو علاش la température de croissance تاعها بدات 37 degrés. دونك كيما حنا نقولوا التمبيراتور اوبتيمال تاعها راهي في الكور هيومان. دونك كاينين باسكو دي كريبتوكوكوس واحد اخرين بالك نلقاوهم من بعدا لي ابوبري يكونوا واحد 30 degrés. دونك ميم يكونوا ميم صرا اون كونتاميناسيون نتاثروا به نتقاسوا بهم بصح ما عندهمش اكتيفيتي ما عندهمش اكزرسيس باثوجين علينا باسكو نو سون با لور ميليو فافورابل. Voilà. Tandis que la néoformance l'optimal تاعها 37 degrés وحوجه هنا دارت فينا رايحه معناتها هي لا قاصتك ولا عندك بروبليم في ليمونيتي بالتقيد. Alors elle est responsable de la cryptococcose. إنها الإعادة المرض واسمه la cryptococcose. la levure باش نكون في علمكم بلي elle est saprophyte. واش معناتها saprophyte؟ معناتها ما تعيش وحدها براسها ما عندهاش مشاكل ما تروحش بارازيتيك واحد ولا تتغذى من الميليو تاعها اذا كانت في الميليو اكسترن مي اوبورتونيست اذا كانت عند اللوم انتهازيه اذا كانت في الجسم تاع الانسان. اذا كانت عند الانيمال en cas de mastite معناتها لي ماميت جينيرالمون لي ماميفير كيما لي فاش واش راح ترماركيو الا تقاست بقره لو لي تاعها يولي غري و فيسكو. هنا تتوسوسوا بلي عندكم بلي حكمتها اون كريبتوكوكوز هاد لا فاش اذا شتو لو لي تاعها غري و فيسكو. مالادي ديكريت شي لو شا و لو شيان. دونك يصراو لهم القطوطه والكلاب كو يكونوا مرض بهاد تافيكتاو بهاد لا كريبتوكوكوس. c'est des mycoses très profondes, des infections disséminées chez les koalas تاني. دونك هادوما جينيرالمون سما يقول لك نبدا في لي زانيمو شكون اللي يقدروا يكون هاد لا لوفير تكون تخدم عندهم ولا اليكزيرسون اكتيفيتي باثوجين عندهم سي بيان هاد الحيوانات بالذات. l'étude de la structure immunochimique تاع la capsule تعطيك 4 sérotypes A et B et C et D. Voilà. Donc la structure immunochimique معناتها من برا معناتها par antigène. Donc les la capsule تاعها يقولنا فيها une capsule alors elle est capsulée. Donc تعطينا 4 sérotypes. Alors كاينه la A, la B, la C et la D. Voilà. Mais la Cryptococcus neoformans عندها 3 variétés. 3 variétés هادوما شكون فيهم؟ هادوما les ABCD يتوزعوا على هاد les 3 variétés. les 3 variétés par rapport على التأثير والبلاصة تانية. les Cryptococcus de variété Cryptococcus neoformans de variété neoformans هذه الأولى. le sérotype هو A et D اللي يكونوا فيها généralement محسوبين معاها. Alors c'est une levure cosmopolite تكون généralement في l'Amérique et l'Europe. Elle infecte généralement les immunodéprimés. Donc principal biotope تاعها c'est le Japon de pigeon mais تعيش en ça profite في les milieux externes اللي قلناها. Et elle est très pathogène pour les souris. Donc les souris يتأثروا بزاف بلا variété neoformans. Deuxième variété, il y a la Cryptococcus neoformans variété GATI avec 2 T et 2 I. Faut noter ça. تجمع les sérotypes B et C. Elle semble d'origine tropicale ou la subtropicale, tout dépend, d'Afrique et d'Asie, du Sud bien sûr. Et plus les zones tempérées. هادوما الاماكن généralement اللي تلقاو فيها هاد la variété. Biotope تاعها naturel est très différent car il s'agit de certains arbres notamment l'eucalyptus. Donc dans les environs especially comme place وين كاين l'eucalyptus. Alors elle est isolée des comment dirais-je déjections de certains animaux comme le koala. Ou comme sa pathogénicité pour la souris semble plus faible. Donc, لو كان une souris تتقاس بهذه بلا Cryptococcus neoformans
variété Gatti. La souris a espoir de vivre ou là vraiment الأداء اللي يلحقها يكون أقل من لو كان تتقاس بالنيوفورمانس. Donc dernière variété, c'est la Cryptococcus neoformans, variété GRU-B2I. يقعد لك sérotype A هنا اللي يتعاود. Donc le sérotype A برك اللي نقدروا نلقاوه في هاد la variété. C'est une variété cosmopolite particulière chez les sujets immunodéprimés. Donc particulièrement عند les immunodéprimés ou généralement تكون في l'Amérique. كاين d'autres cryptocoques. Or la néoformance هذه كاين d'autres espèces en général يكونوا exosaprophytes vraiment يكونوا solo شغل parce que قلت لكم نقدروا نيزوليهم في les prélèvements humains. Par exemple la Cryptococcus lawrentii avec 2i, Cryptococcus albidus, كاين Cryptococcus terreus. Mais أنا قلت لكم يكونوا occasionnellement parce que des atteintes vraiment superficielles. Parce que le milieu de croissance, parce que leur caractéristique c'est le milieu, pardon, la température, les trentaines, donc 37 degrés c'est trop, j'ai blé pour elle. Donc elle a un faible pouvoir pathogène dans les conditions. نروحوا لواحد النقطة مهمة اللي هي la morphologie. وعلاش c'est important la morphologie parce que هي اللي تعطيك القدرة باش تشوف. Donc la morphologie في la forme parasite تاع levure تكون ronde ولا ovoïde. Rarement allongée, bien 3 à 8 de diamètre ou تكون عندها une capsule. Alors la capsule elle est polysaccharidique, ما عندهاش mycélium, ما عندهاش pseudomycélium. La reproduction تاعها elle est par bourgeonnement multilatéral. قالكم in vivo la variété néoformans le ou la كامل هذيك قالك elle est parfaitement ronde ou globuleuse. معناتها مدورة bien ولا تكون globuleuse. راكو تعرفوا واش معناتها quelque chose de globuleux. la taille تاعهم elle est très variable. Généralement تكون ovoïde voire allongée dans la variété Gatti هذيك تقدر تكون allongée قالكم. واش حاجه واحده اخرى le facteur de virulence لازم نعرفوه caractéristique تاع la Cryptococcus neoformans c'est bien la capsule parce que كبيره بزاف وين لا لوفور تاعنا تبان صغيره تبان اون ديري نوايو سيلولي الوغ هي لا لا لوفور صغيره في الوسط و اون غروند بارتي تاعها تشوفوا وجا دويره لو سيركل هذا كيبان بلون من بعيد هي لا كابسول ديالنا بوليساكاريديك. Alors هذيك la capsule تاعنا. Donc c'est quoi le polysaccharide تاعها اللي كومبوزيها واحد الماده تسمى la glucuronoxylomannan. Donc احفظوها GXM. G pour glucorono ou X pour xylo ou M pour mannan. Donc glucorono pardon glucuronoxylomannan ولا GXM والله العظيم يروحوا يرقدوا والله الواحد بنادم. Donc la présence تاعها هي اللي تعطينا le diagnostic تاع la cryptococcus. Le rôle تاعها في la virulence قالك il a été établi in vivo ou in vitro معناتها بالنا في كلتا الحالتين ou de nombreux effets délétères pour l'autre qui m'a l'œdème cérébral في الراس. هاد l'œdème cérébral يدير لك une hypertension intracrânienne معناتها شغل يزيد الضغط ديالك في الراس. bien sûr lié à des pronostics vitaux معناتها متعلق به truc tout ce qui est حيوي في الانسان parce que اسمه راس tout est lié للدماغ ديالك. alors اذا يدير لك تاني des maladies في l'immunité يدير لك مشاكل باسكو علاه يدير لك inhibition de la phagocytose يقدر لك inhibition du chimiotaxisme. les ناس واش معناتها chimiotaxisme سي العلاقه sur la communication بين les cellules immunitaires. quoi تاني dérégulation تاع السيتوكين paralyse humorale. donc شتو كاع المراحل تاع l'immunité كاع يقدر ياثر عليهم. mode de contamination تاعها alors عندكم uniquement exclusivement par inhalation des spores.
تستنشقهم ما عندكش حل واحد اخر ويقعد اون بريمو انفيكسيون لاتونت تسمى تقعد مكسله. الانفيكسيون تاعنا هاديه الي ترانسميت ني با ترانسميت او ما ام قال دوك انا نقعد قدامك ما حش نعديك فريمون ما حش ما نقدرش نعديك ومام لي زانيمو ما يقدروش يكونطامينيونا. الوغ كاين واحد لو بوتي ديتاي لازم نقولوا لكم اللي هو يقدر حاله بعدا بنادم يعدي بنادم غراف درتو نقل اعضاء وهذاك العضو كان كونطاميني به دوك الا هو كان كونطاميني به وتيجيبوا لك هذاك العضو راك وليت كونطاميني هذيك حاجه واحده اخرى مي حاجه واحده اخرى قال ني لمسني حتى حاجه. دونك سي سا كيسيون دو كلينيك. دونك كيفاش واش راح يصرى في الجسم. تو دابور يدخل لك قالك شميتو تنفستو جو سي با موا يدخل يقعد في لي زالفيول بولمونير يقعد اون دورمونس شغل متكي راقد. قلت لكم هو اوبورتونيست ماشي هكاك برك. probablement vraiment يكون في لي ماكروفاج الفيولير او قاعد ويقعد بوندون دي زاني بالك تقولوا عام ولا عامين كما تجيب 20 سنه هو عندك باسكو مناعتك لاباس عليها دونك راك قاعده وساكت. دونك فيكو قلنا اوبورتونيست انتهازي غير يصرى ان ديفيسي ايمونيتير. واش معناتها نقص في المناعه وهنا قصدهم الضعف ولا مناعتك راهي مقصره لسبب او لاخر تشرب دواوات تبعد شرا عليك عندك الفياج peu importe. Alors il va se réveiller ويا وخدي il va se multiplier وين في لي بومون وين راهو ومن بعد تسمى باش تبدا لك اول حاجه حتبان عليك لا بنوموباتي باتي صدير تسكي باثولوجي صدير مرض بنومو الرئه باتي مرض دونك يتسبب لك في مرض في الرئتين باسكو علاه تما اول بلاصه راهو مستوكي فيها. لا ماجوريتي دي كا واش يصرالو راح يروح باسكو هادي يكون تما سي فري باسكو انت تنفستو دونك ما عندوش دار واحد اخرى يريح فيها من غير لي بومون مي هو السيت داكتيفيتي تاعو ماهوش المفضل. دونك واش يدير يروح لا سيركيلاسيون سانغين ويروح للورغانيزم كامل ويروح بلاصه المفضله اللي هي لي مينانغو انسيفاليت. يدير لك مينانغو انسيفاليت قلنا هو يحب لي ميناج اللي في الراس سما بصح كاينه حاجه يقدر يروح يدير لك ديزانفيكسيون في دوطخ تيسو كيما لي باسيون اللي يكونوا فريمون فورتمون ايمونو ديبريمي دونك فريمون حياكلهم من ساسهم من راسهم. مي شغل le site infectieux ou le site d'activité pathogène ديالو préféré c'est les méninges سما méningoencéphalite. diagnostic biologique ديالنا كيفاه نديروه soit par examen direct des prélèvements واش معناتها direct par microscope غتسمعوا examen direct تعرفوا c'est par microscope. donc la levure تاعنا تبان لنا ronde et capsulée parfois bourgeonnante après centrifugation. dans les produits pathologiques واش معناتها les produits pathologiques يقدروا يكونوا LCR معناتها liquide céphalo-rachidien اللي هو الماء اللي يكون في النخاع الشوكي. les urines quoi. les produits de lavage broncho-alvéolaire واش كاين في الريه لي بو اللي هما القيح. Le test يكون مدير بلانك de Chine باش يبان لنا pour mettre en évidence la capsule spécifique du genre Cryptococcus en particulier en LCR pardon liquide céphalo-rachidien. donc قلت لكم تشوفوا واحد الكابسول ويلي تعيط يشرع الله بيضه في وسط ان ميليو جينيرالمون يبان لكم غوز هكذا ولا كليرمون غوز وهي بيضه في الوسط وتشوفوا لداخل دويره صغيره اللي هي لا ليفور في حد ذاتها. pour les biopsies généralement نديروا une coloration en muci كارمين تبان لكم روز وفيولي ولا بلا مجيجي بلو فيولي. هذا ام جي جي يقدر يسموا لكم اسمه الحقاني والله ما شفيت بصح راح تقراو بلي 3 اسامي واحد يبدا بالام واحد يبدا بالجي واحد بالجي سي كوم سا. alors la culture et l'identification bon bien sûr culture elle est indispensable لازم ديروا un milieu de culture تاعكم bien sûr levure معناتها c'est un champignon معناتها نجدار toujours في milieu سابورو مي كاينه حاجه une exception que لازم تنحيو لواحد الماده ما يكونش فيها l'acidiotine هدايا باسكو هي سنسيبل ليه. comme champignon comme chaque champignon comme chaque levure يطول pour la croissance تاعو باش يبان donc entre 3 et 5 jours باش تشوفوا l'apparition تاع لي كولوني اللي يكون عندهم un aspect muqueux et la couleur تاعهم à peu près واحد الباج هكاك. donc واش عندنا comme critère d'identification 3 basically présence d'une capsule حتشوفوها la croissance 37 degrés parce que c'est l'indicateur تاع la néoformance يقولنا غير هي ماشي غير هي مي شغل pour l'instant غير هي اللي تقدر تنوض في هاد الحراره
وعندكم critère biochimique généralement particulier هو le test de recherche de l'uréase. diagnostic biologique من نوعين آخر اللي اسمه la recherche d'antigènes circulants. donc نحوسوا على l'antigène ديالو antigène capsulaire نحوسوا عليه في le LCR اللي قلنا liquide céphalorachidien, le sérum تاعنا normal. alors برك باش نوتيو le sérum c'est quoi الفرق بين السيروم والبلازما que le sérum شتو لو فات نحطو في لي تيوب هادوك تاع بريلافمون غير يتخلط بلونتي كواكيلو يولي من كلمه بلازما يولي ان سيروم سي سا سي لو بلازما زائد انتي كواكولون يتسمى سيروم. لي زورين تاني الوغ لي تيست بار تيست داغلوتيناسيون او لا تكس ولا اميونو انزيماتيك. واش معناتها تيست داغلوتيناسيون؟ معناتها حيزيدولو ماده لاغلوتيناسيون شغل تتحبب. وعلاه باسكو يتكرياو معقدات. اذا كاين انتيجين حيلصق في جون دونتيكور يزيدوهم هما بهاد لاتكس هاديه شغل دي زونتيكور من عندهم. دونك الى لقى لونتيجين حيشكل معقد دونك يتقال. دونك تشوفوك شغل هذيك لو تيست شغل يتحبب سي سا تسمى اون اغلوتيناسيون. اذا ما تحببش ما كاش اغلوتيناسيون معناتها ما لصق هذاك لونتيكور ما حتى حاجه معناتها il est négatif. C'est comme ça. Le test immuno-enzymatique ELISA, c'est une technique qui est immunologie l'âme mais vu qu'elle est importante pour beaucoup d'examens, si vous voulez une vidéo indépendante, je vais vous en général parce que ما كاش غير وحده كاين 5 الله يبارك. mais هما يهضروا لنا هنايا غير على la recherche d'antigènes circulants par test immuno-enzymatique. alors ELISA le principe تاعها elle est immuno-enzymatique تدخل فيها l'immunité parce que recherche d'antigènes باسكو سماي هما من عندهم يجيبوا لك لي زانتيكور انزيماتيك باسكو كاين ان انزيم ناسوسيواه فيه فلوريسون باش يديتيكتي لنا اون ديو. الوغ حكايه طويله تحبوا نفهموا لكم انديبوندامون مي ليسونسيال on va chercher l'antigène circulant par technique d'immuno-enzymatique اللي هي ELISA parce qu'elle met le détail par rapport اللي قبلها هذه latex qu'elle est plus sensible et plus spécifique et plus تقدر تتبع la cinétique pour évaluer la réponse au traitement. وعلاه parce que ELISA تقدر ديرها. قال اليوم راني قست شحال كاين لي زونتيجين قال لقيت باغ اكزومبل 4 بلا موين هذيك يزيد ابري تريتمون نلقاها 2 قال بلي هذا دواء ويعطي استجابه. هذا واش قصدهم بصح ما تصلحش لي زورجونس باسكو ثقيله تعرفوا تكنيك تاخذ وقت الريزولطا من يجي يخرج حسابات ايتو. alors كاين diagnostic indirect اللي هو la recherche d'anticorps بصح elle est inutile. وعلاه inutile انا نقولوا السيد immuno déprimé سما ما كاش انتيكور ولا يكونوا فابل من واحد الدرجه انديتيكتابل. والاخرانيه هي لا بيولوجي موليكولير ولا كيما حنا نقولوا تعرفوا وين تسمعوا موليكولير معناتها اديان. دونك بو دانتيري فريمون ما y a pas d'intérêt في le diagnostic بالذات. je vois pas. alors c'est la taxonomie généralement باش نعرفوا le génotype و sérotype كيما كنا نقولوا هذيك A B C D باش تعرفوا واش من نوع ماشي le diagnostic vraiment clinique للفايده. le traitement سامحوني لو تريتمون تاعنا كيفاه راح يكون. alors la cryptococcus اللي هي لا مالادي surtout الا كانت avec atteinte méningée pardon. alors infection elle est grave باش نتفاهموا ماشي قصره et un médicament vraiment doit être entrepris rapidement. وعلاه باسكو non seulement que هي حاجه grave وزيد ياخذ الوقت. les affaires هادو كاع تاع لي شامبينيون ياخذوا وقت في التريتمون ديالهم. devant la découverte de la levure capsulée في LCR liquide céphalorachidien un traitement antifongique ضد les fungi ضد les mycètes ضد les champignons anti-levure كيما حبيتو تسميوها pendant plusieurs semaines. قلت لكم ياخذ وقت فريمون ياخذ وقت. كاينه حاجه en cas d'hypertension intracrânienne مثلا داخل ارتفاع الضغط داخل الراس كاين des ponctions lombaires évacuatrices يقدروا يكونوا effectués. واش معناتها فريمون يديروا لك داخل النخاع الشوكي يثقبوا بعد يخرجوا لك. مانيش غلطه باسكو هادي زافير شيرورجي اي تو نورمالمون جاي بتيت ايدي كو يثقبوا في النخاع الشوكي باش يخرجوا انا نقولوا ايفاكيواتريس شغل يخرج ليكسي تاع لي ليفور هذاك. الوغ باش تبدا تشوف نتيجه سما تبدا تعاود تتبعوا ابري 6 سيمين هكذاك. وشنو يقدروا يكونوا دي سيكات مثلا الا اندوماج عليك ان نير
ما لا قدر الله. دونك مالغري تبرا بصح الاثر بقى. ان تريتمون بروفيلاكتيك يكونوا في لي ريشوت اي سيستيماتيك عند لي باسيون دو سيدا باسكو حياتهم كاع عندهم بروبليم في المناعه. دونك سيتي سا. again I'm sorry باسكو راني مزروبه. اون سي جامي قلت لكم نزيد نعاود نقولها لكم. اون سي جامي لوبيت حاجه، نسيت حاجه، ما عرفتش نوصل الميساج في حاجه ولا، قولوا لي، اكتبوا لي. je suis à votre disposition. Voilà. Alors bon courage. Ne stressez pas parce que كي تستريسيو تتقلقوا ما تولوش عندكم انتاجيه مليحه. دونك دوسمون دوسمون باسكو رانا كيما حنا نقولوا في شكاره واحده. دونك اذا عمت المصيبه خفت. نزيد نفوسي في فايس اخرين نزيد نحطهم لكم. اي ا تري بيانتو. باي باي.